مڑادار چاروکاں، السلام علیکم۔ مراگش بزان ءَ ما شمارا وش اتک کنیں۔ انچو کہ گوستگیں روچا بلوچستان ءَ اپوزیشن اور حکومت ءِ درمیان ءَ مائنز اینڈ منرل ایکٹ ءِ حوالہ ءَ مذاکرات کامیاب بوتگا، تو اپوزیشن جماعت کہ استاں، آہانی گوستگیں بازیں وھداں تحفظاتاں مائنز اینڈ منرل ایکٹ ءِ حوالہ ءَ، چونکہ اے بل وھدے کہ اسمبلی ءَ آرگ بوتگ، تو ہمے اپوزیشن جماعت کہ آہانی تحفظات رندا دیما اتکاں، تو آہاں اے بل کہ استیں، ایشی ءِ سرا ہچ وڑیں تحفظات نہ بوتا یا بل پاس کنگ ءِ درگت ءَ آہانی یک مزنیں کردارے بوتا۔ بلے بل پاس بوگ ءَ پد ما گندیں کہ ہما سیاسی جماعت کہ آہاں اے بل ءِ حمایت کتگا، آہانی شدید رد عمل نہ صرف اسمبلی ءِ فلور ءَ دیما ات، بلکیں اسمبلی ءَ چہ ڈن ہم آ وتی تحفظات کہ استاں، آہانی اظہار کتگا۔ تو بنیادی طور ءَ مائنز اینڈ منرل ایکٹ کہ استیں، صوبہ ءِ وسائل کہ استاں، آناں وفاق ءِ دستا دیگ ایں۔ تو یک قانونے موجود ایں، یک قانون سازی ماضی ءَ بوتا، صوبہانی حوالہ 18ویں ترمیم ءِ موجودگی ءَ ہما وسائل یا ریسورسز کہ استاں، آہانی اصل مالک یا آہانی ملکیت کہ استاں صوبہ ئیگاں۔ بلے 18ویں ترمیم ءِ موجودگی ءَ ابید مائنز اینڈ منرلز ایکٹ کہ استیں، آئی ءِ چے ضرورت ایں صوبہانی تہا؟ خاص طور پر دو صوبہ کے پی کے اور بلوچستان ءَ ایشو دیما اتکا، تو اے دوئیں صوبہ کہ استاں، اشانی تحفظات دیما اتکا، بلے ما گندیں کہ اے بل ءِ سرا وقتاً فوقتاً سیاسی جماعت کہ استاں، آہانی درمیان ءَ اتفاق رائے پیدا کنگ ءِ کوشش کنگ بوتا، بلے آ سیاسی جماعت کہ استاں، آہانی درمیان ءَ اتفاق رائے نہ بوتا۔ تو اے بل ءِ پاس بوگ ءَ پد ما گندیں کہ اولی روچا وھدے کہ بل پاس بوت، چرشی ءَ پد اسمبلی ءِ فلور ءَ مولانا ہدایت الرحمان صاحب کہ جماعت اسلامی ءِ رکن صوبائی اسمبلی ایں، میر ایں بلوچستان ءِ، تو آئی ءَ اے گپ ءِ اعتراف کتگا کہ ما اے بل کہ استیں ایشی ءِ حمایت کتا، تو ما ایشی ءِ اعتراف ءَ کنیں۔ تو دومی نیمگا ڈاکٹر مالک صاحب ہم گوشگ ہمیش ات کہ اے بل وھدے کہ آرگ بوتا تو آ چیز مارا، آ بل مارا پیش دارگ بوتا، آئی ءِ برعکس ءَ اے بل پاس کنگ بوتا۔ تو اسد بلوچ صاحب، آ بی این پی عوامی ءِ سربراہ ایں، تو آئی ءَ گوشتگا کہ اے چون بوت کنت کہ سیاسی جماعت کہ استیں، آہانا آ چیز نہ چارتگا، نہ ونتگا، و بل کہ استیں ایشی ءِ حمایت کتا۔ تو اے درستیں معاملات وتی جاگہ، چرشی ءَ پد ہمے سیاسی جماعت کہ استاں، بشمول نوابزادہ حاجی لشکر رئیسانی صاحب، آہاں بلوچستان ہائی کورٹ ءَ اے بل چیلنج کتگا و ایشی ءِ سرا سماعت ہم بوتگا۔ تو مختلفیں سیاسی جماعت کہ استاں، آنی توکا بی این پی، پختونخوا میپ، نیشنل پارٹی، جے یو آئی فے اور جماعت اسلامی کہ استیں، آ جتا جتا بلوچستان ہائی کورٹ ءَ شتگاں و ایشی ءِ سرا کہ استیں پٹیشن دائر کتا۔ تو بنیادی سوال پدا من گوشگ لوٹاں کہ ہمیش ایں کہ یک قانون سازی بوتا یا 18ویں ترمیم موجود ایں، تو اے بل ءِ چے گنجائش ایں کہ آ آرگ بہ بی و صوبہ ءِ وسائل کہ استاں، آہانی اختیارات ختم کنگ بہ بی۔ تو گوستگیں روچا وھدے کہ اشانی درمیان ءَ مذاکرات کامیاب بوتگا اپوزیشن حکومت ءِ، تو اے بل ءِ، اے مائنز اینڈ منرل ایکٹ کہ استیں، ایشی سرا امپلیمنٹیشن دارگ بوتگا، گوشگ ہمے بوتگا کہ اے بل دوبارہ اسمبلی ءَ آرگ بی۔ تو اے حوالہ وزیر اعلیٰ بلوچستان کہ استیں، اپوزیشن جماعتانی ہمراہی ءَ آئی ءَ میڈیا ٹاک کتگا، تو وزیر اعلیٰ صاحب ءَ چے گوشتا، اے گپاں دلگوش کنے۔ آپ لوگوں کو پتا ہے کہ پچھلے کئی عرصے سے، کوئی مہینے دو سے پہلے، اس مہینے دو پہلے ہم نے ایک مائنز اینڈ منرل ایکٹ جو ہے وہ ایک اپروو کیا تھا، گورنمنٹ آف بلوچستان کا بل تھا اور پروونشل اسمبلی سے اپروو ہوا تھا، اور اس کے بعد پھر کافی سول سوسائٹی سے، مائن اونر ایسوسی ایشن سے، اپوزیشن کی جماعتوں سے اس پر ایک کنسنسس بلڈ نہیں ہو پا رہا تھا اور لوگوں کو اعتراضات تھے۔ تو ظاہر ہے یہی پارلیمنٹ کا کردار ہے۔ میں نے فلور آف the house پہ، آپ کو یاد ہوگا کہ آنریبل اپوزیشن لیڈر سے ریکویسٹ کی تھی کہ ہم اس پر ڈائیلاگ کے لیے اوپن ہیں اور آپ ہمارے ساتھ ڈائیلاگ کر لیں۔ تو کل انہوں نے ایک بڑی اچھی نشست کی ہے ان جماعتوں سے بھی جو پارلیمنٹ کا حصہ نہیں بھی ہے، اور مائنز اینڈ منرل ایسوسی ایشن کے لوگ بھی آئے تھے۔ اور ابھی اس میٹنگ کے حوالے سے میرے پاس تشریف لائے تھے لیڈر آف the opposition اور باقی کمیٹی کے ممبرز۔ تو ہم حکومتی ممبران نے بھی اپنی مشاورت کی ہے، تو اس سلسلے میں ہم اس امینڈمنٹ کو، جو ایکٹ ہے، اس کو دوبارہ اسمبلی میں لے کر آ رہے ہیں، اور تاکہ اس میں جو خدشات ہیں اس پر کنسنسس بلڈ کرنے کی ایک بار پھر کوشش کی جائے۔ میں آپ کی توسط سے اپوزیشن لیڈر کا، اپوزیشن کی جماعتوں کا اور خاص طور پر ان دوستوں کا بھی جو اپوزیشن میں نہیں ہے، آج مشکل رئیسانی صاحب ہے جو حکومت میں نہیں ہے، نصر اللہ زیدی صاحب ہے، ان کی جماعت ہے، سوری، جو پارلیمنٹ میں نہیں ہے، مائن اونر ایسوسی ایشن کا، ہم تمام بلوچستان سے انپٹ چاہتے ہیں۔ ہم چاہتے ہیں کہ جتنے بھی کام ہوں، چاہے وہ مائنز اینڈ منرل ایکٹ ہو، چاہے کوئی اور ایکٹ ہو، جس میں بلوچستان کے رائٹس کی بات ہے، جس میں بلوچستان کے لوگوں کی بات ہے، اس پہ جتنا کنسنسس بلڈ ہوگا، وہ اتنا پازیٹیو ہوگا۔ ہم اس کے لیے کنسنسس بلڈ کرنے کے لیے تیار ہو گئے۔ اپوزیشن کے ساتھ ابھی ہمارے مذاکرات ہوئے ہیں جو کہ کامیاب ہوئے ہیں، اور اب ہم انشاءاللہ تعالیٰ نیکسٹ ویک جو ہے وہ اس امینڈمنٹ جو ہم نے بل لے کر آئے، اس کو امینڈمنٹ کے لیے دوبارہ اسمبلی لے کر آئے۔ مڑدار چاروکاں، وزیر اعلیٰ صاحب گوشگ ءَ کہ اے بل کہ استیں سرا امپلیمنٹیشن دارگ بوتا، اے دوبارہ اسمبلی ءَ پیش کنگ بی، تو اپوزیشن حکومت درمیان ءَ اے بابت ءَ مذاکرات کامیاب بوتا، تو اے پیشرفت کہ استیں صوبہ ءِ جمہوری روایات اور عوامی مفادات کہ استاں آ دیما ایر کنگ بوتا، او ہمیشی ءِ عکاسی ءَ کاں۔ تو مائنز اینڈ منرل ایکٹ ءِ سرا مزنیں مدتے بی گپ و تران برجا بوتا، ایشی ءِ منظور بوگ ءَ پد مختلفیں اعتراضات کہ استاں دیما اتکگاں۔ تو ما واضح کتگ کہ سیاسی جماعتاں ہوار، اپوزیشن ءَ ہوار سیاسی جماعت کہ استاں آ اعتماد ءَ زورگ و فیصلہ کنگ بی۔ آئی گوشتگ کہ اپوزیشن لیڈر و کمیٹی ءِ ممبر کہ استاں آہاں گوں ملاقات ءِ واستہ ما باز وھد ءَ ٹائم داتا، چرشی ءَ پد فیصلہ کنگ بوتا کہ دوبارہ اسمبلی ءَ پیش کنگ بی۔ او سوال اش انت کہ اسمبلی ءَ پیش کنگ بیت تو اے بل کہ استیں چہ وڑا آرگ بی؟ آیا صوبہ ءِ وسائلز کہ استاں یا منرلز کہ یا مائنز کہ استاں، آ پدا یک انچیں ایکٹے ءِ تحت ءَ صوبہ ءِ اختیارات اودا ختم کنگ باں و 18ویں ترمیم کہ استیں آ بائی پاس کنگ بی؟ یک اہمیں سوالے ہمے موجود انت۔ بلے اے بل وھدے کہ اسمبلی ءَ آرگ بیت تو سیاسی جماعت چہ وڑا اعتماد ءَ زورگ باں و سیاسی جماعتاناں اے یقین دہانی ءَ کئے داں کہ صوبہ ءِ وسائل کہ استاں آنی سرا صوبہ ءِ اختیارات کہ استاں برجا باں و صوبہ ءِ وسائلانی سرا ہچ وڑیں کمپرومائز کنگ نہ بیت۔ تو یک اہمیں سوالے ہمیش انت۔ چرشی ءَ پد اپوزیشن لیڈر یونس عزیز زہری کہ تعلق جے یو آئی فی آئی، آئی ءَ چے گوشتگ، اے گپاں دلگوش کنیں۔ کچھ خدشات جو تھے لوگوں کے، اور جس میں مختلف جماعتوں کے، جس میں ہماری جماعت بھی شامل ہے اور دوسری جماعتیں اور سول سوسائٹی کے لوگ یا کچھ اور لوگ اس پہ باتیں کر رہے تھے، تو انہوں نے محسوس کر لیا کہ جی، اس کو دوبارہ اگر دیکھا جائے تو یہ قرآن شریف کے الفاظ نہیں ہے کہ ہم اس میں چینجنگ نہیں کر سکتے۔ تو انہوں نے اس کو اسمبلی کے اندر جو ہے نا، انہوں نے فلور پہ یہی کہا کہ جی، ہم اپوزیشن لیڈر کو یہ ذمہ داری دیتے ہیں کہ وہ اپنے دوسری جماعتوں سے جن جن لوگوں کو خدشات ہے، اس میں جتنی جماعتیں اسمبلی کے اندر ہے، پارلیمنٹ کے اندر ہے یا جو پارلیمنٹ میں نہیں ہے، وہ لوگ اور وہ لوگ جو سول سوسائٹی سے تعلق رکھتے ہیں یا مائنز اینڈ منرل میں انٹرسٹڈ ہے یا مائن اونرز ہے یا مائنز کے جو مالکان ہے، ہم نے سب کو بلایا تھا اور اس میں ہم نے کل ایک کامیاب کانفرنس کی تھی اور ہم نے یہ چیز طے کر لیا تھا کہ ہم اس پہ سی ایم صاحب سے بات کریں گے اور جو ہمارے خدشات تھے وہاں کمیٹی کے، ان خدشات کو ان کے سامنے رکھیں گے۔ ہم اس کو دوبارہ جو ہے نا کنسنسس پیدا کر کے ہم اس کو دوبارہ اسمبلی میں لے کے آ کے اور اس میں جو جو خدشات ہیں ہم ان کو مڑدار چاروکاں، چونکہ شما اپوزیشن لیڈر ءِ گپ دلگوش کتاں تو آئی گوشگ ہمیش کہ مئے تحفظات بوتگاں، گوستگیں بازیں وھداں ما وقتاً فوقتاً ایشی سر توار چست کتا، اسمبلی فلور ءَ ڈنا او ایشی ما چیزے جو استیں قانونی رائے یا قانونی ماہرین کہ استاں آہاں گوں گپ و تران بوتا او مروچی کہ استیں ما کامیاب بوتگیں او اے بل دوبارہ اسمبلی ءَ آرگ بی۔ تو اے بل اسمبلی ءَ آرگ بی، اے تو یک اہمیں پیش رفتے، چہ وڑا پاس کنگ بی، سوال بنیادی ہمیش انت۔ بلے دومی نیمگا اے وھدا یک بلوچستان ءِ ریسورسز ءِ گپ بیت تو گولڈ اینڈ کاپر ءِ یک مزنیں منصوبہ ءِ ریکوڈک کہ استیں آئی ءِ سرا یک ڈنی کمپنی، کینیڈین کمپنی، بیرک گولڈ کار کنگا ایں۔ تو آئی ءِ سرا کہ استیں ایکسپلوریشن بندات کنگ بی او اے کمپنی کہ استیں 100 سال ءِ لیز ءَ ایں۔ بلے ہمیشی سرا 2022 ءَ وھدے کہ صوبائی حکومت، باپ ءِ حکومت ءَ تو وزیر اعلیٰ قدوس بیزنجو صاحب و آئی ءِ اپوزیشن جماعت کہ استاں ان کیمرہ سیشن کتگا، چیزے ہما جماعت کہ استاں دعوت دیگ بوتگ اتاں کہ آہاں اسمبلی ءَ ہچ وڑیں نمائندگی نیستا، چونکہ ڈاکٹر مالک صاحب نیشنل پارٹی سربراہ آ، آئی ءَ ایشی توکا جو استیں بہر زورگا منع کتگا، نواب اسلم رئیسانی صاحب اسمبلی ءِ ممبر ءَ آئی ءَ منع کتگا۔ تو قدوس بیزنجو صاحب چیزے وزیر کہ استاں یا وتی کابینہ ممبران کہ استاں، آ ڈاکٹر مالک صاحب ءَ گوں ملاقات کتگا، تو ایشی سرا اتفاق رائے ودی نہ بوتگ۔ بلے بی این پی مینگل، جے یو I F و دگہ چیزے ممبران کہ استاں، ایم پی ایز، تو آہاں اے گوشتگا کہ یک جوانیں پیش رفتی بوتا و اے اولی رندیں کہ اے معاہدہ پد صوبہ کہ استیں آئی ءَ یک شریں پرسنٹیج یا شیئرے رسی۔ تو بلے گوشگ ہمے بوتگا کہ اختر مینگل صاحب کہ ہستیں، آئی جماعت یک اپوزیشن یک لیڈنگ جماعت ہے، تو آ اختر مینگل صاحب گوشگ ہم ہمیشہ، آئی جماعت گوشگ ہمیشہ، چونکہ گوشگ کہ ایشی توکا صوبہ 25% رسی اور 25 وفاق ہے اور دومی نیمگا 5% کہ ہستیں آ کمپنی با۔ بلے چرشی پد ما چیزی ریسرچ کتگا و چیزی حقائق ہمے دیما اتکگتاں کہ صوبہ 25% توکا 15% دگہ کمپنی بارتیں، صوبہ واسطہ 10 بچی۔ چونکہ 18ویں ترمیم موجود نہیں، 18ویں ترمیم موجودگی ات تو صوبہ پرسنٹیج کہ استاں آئی کٹوتی ممکن نہیں۔ اگاں کمپنی کہ استیں دگہ پرسنٹیج لوٹی تو آ وفاقا چہ کٹوتی بکن۔ بلے ادا ما گندیں کہ 18ویں ترمیم موجودگا پد صوبائی حکومت کہ استیں یا صوبہ کہ استیں آ وتی پرسنٹیج ء زبہر کنگ بو۔ اگاں اے منرل مائن ایکٹ کہ استیں آرگ بی تو صوبہ کہ استیں آئی وسائلانی حق جنی یا وسائلانی سرا قبضہ کہ استیں گیش بی۔ تو ما ہمیشی سرا مروچی کوشش کنیں کہ چیز سیاسی رہنما یا قانونی ماہرین کہ استاں آہاں گوں گپ و تران بکنیں و 18ویں ترمیم موجودگی ء آیا مائنز اینڈ منرل ایکٹ کہ استیں آئی گنجائش موجود ہیں۔ تو ہمیشی سرا گپ و تران کنیں۔ اے وھد ء بریک ء وھد بوتا، بریک ء پد پدا شمئے نیمگا کائیں۔